شما الان چه از رنبش بلوچی ها گوش دارگاید منانگو شپه الان زینو لبلوچ درستان پیش سر الان دلگوش کنید نیدرلند چپتر مدت آسر بودتگ پیشی پتر الاس کنگو پنچ پاس کی پتر جوٹ کنگ بودتگ بی این ایم گورکوپا سلابند مردم پاکستانی لشکر سر اروش کرتگ بلوچ بازی آزار ورگا پا دیردستی بگیریت جوت کنگان ماما قدیر اگر در روچا میں زور بیگوائیں زگ دیما آرگ نبوتن زرشانی روان کی کشیم تربت پرنس کانپرنس شہید کماندر ملا ابراہیم اولی سال روچے درگتا قولت دیوانی برجم داشتا زورگیر لٹو پولی شوربندی گو مردمانی ترندیں گہ گیریا دارک بند کامریڈ وسیم سفر سرجمی آلان چا کور بلوچا دلگوش کنید نیدرلینڈ چیپٹر مدت آسر بوتک پنچ باس کی پتری جوڑ کرک بوتا کہ دان سے ماہ میانا چا بنزہاں پا چیپٹر باس کان گچین کن تو نوکیں اگددار گچین کنک بند بی این میں کارگوشا دلمراد بلوچا ہوتی جار یا گوشتا کہ بلوچ راجی زرمبیش ڈائسپورا نیدرلینڈ یا گچینی چیپٹری بوتا کیا یہ ماں یورپا گلے پرکار کنگا باز جہد کرتا تک وتی کرد جوانے رنگیا پیلو کرتا آئیے وشتا کہ انی گن چیپٹر ناکو عبدالواحد سرو کیا وتی مدت آسر کرتا گو ای میانا جتائیں کار کردانی پارس تو گن جوانیا راجی جوہدو گل کار دیما برتگن پا پنچ پاس کی پتر مہیم سرکماش کیا بلوچ کمک سرکماش کہور بلوچ بہار بلوچ و اسلام مراد پتر باس گچین کنک بوتگن کیچ کورکو پا پجار نبوتگن سلاح بندے مردما زور گرے پاکستانی لشکر بنجل سر ارش کرتا احوال کار ردا سلاح بندے مردما ان شپی ہش تو نیما دس زور گرے پاکستانی لشکر بنجل کو کسان و مزن سلاحا نشانہ کرتا اوروش دن دیرا برجا بوتا اوروش آسرا پاکستانی لشکر جانی تاوان گمان اوروش ذمہ واری انگا تج گلا نظر تا شال اپ زور بیگواہیں مردمانی آجوئی برجائیں زہر شانی گدانا 5436 روٹ سرجم بوتا یک شمبے روچا پی ایس ایف سرکماش اسد زانش جاہ سرکماش جیوار بکٹی سمی بکٹی محمد خان ترین و اسد بکٹی پا ہمدردی درشان کنگا گدانا اتکگن بیگواہیں بلوچانی توار وی بی ایم پی اے کمک سرکماش ماما قدیر کو مردمان تران کرتگو گشتا کہ بلوچستان پاکستانی چیریں ادارہ و لشکر زوراکی اندر سرپدن یہ کجام وڑا مسلمانی پوشا کے تہا ہمک روچ بلوچ ورنا و کماشا آوار جن کو بیگواہ کنگا پد آزار داتگیں لاشاں چگل گایا گایاں ماما قدیر گشتا کہ مرچی دامک مشینی آسرات یعنی وحدن بلے بلوچ ہزارانی کچا زور بیگواہ و شہید گوا گایاں انگتا جہان بیتوارن بلوچ مرچی کجام راج یا ریاست تے گھوما لوٹ نہ کر تک بلکہ جہان ہما جوڑ بھی تگیں قانون دے دردہ اقوام متحدہ رہبند پارستہ بلوچ چکچینی درگتا گو میان استمانہ پریاد کنگائیں کہ وہ تھی جوڑ کر تگیں قانون دے حیالداریہ بکن بلوچ بازیں آزار ورگا پاد انگتا ایر دستی بھیریہ جہد کنگائیں تربت گلی بلیدہ جہمنند عارف غلام زور بیگواہیں مسلم عارف پیت زور بیگواہیں نصرم پیر بخش پذیر گنی اور پتہ میار سیادم بلوچ ایک جہتی کمیٹی سروک مولا سبقت اللہ شاجی امراہ یا تربت پرس کلبہ پرس کانپرنس کرتا اگوشتا کہ مسلم عارف آئیے عمر 15 سالند کے 15 جون 2023 روچ دہا پاکستانی ادارہانی کارمندان چا دکانہ آوار جتا گو کہ انگتا آئیے ہچوڑے حال نے چونن تو کجائیں پاکستان رہبند ردا یا کسان شہری اے وڑا آوار جن کو بیگوا کنک در قانودی کاری جو سمی ودی بیت کے بلوچن قانو تو رہبند نیز یا مارا ای ڈیہا ایمنے وڑیا وان کے حق نیز اگاں ہس گڑا ما گوشک بے وین منی بچ مسلم عارف یا کسان سال ہیں زاگی کیا ڈیہے بگیریا ہچ وڑے کاراں گون نہ ہوتا آئیے وشتا کہ ہمیں وڑا منی ناکوزت نصرم پیر بخش و پذیر گنی 12 اکتوبر 2023 شپ سیا چا گسا دزگیر کنک بوتگن او گسے در سے موبائل فون و پرپٹ آئینی ہمراہیہ برک بوتگن ما پاوتی عزیزانی آجوئی مدا ادارہانی کررا شتگیں وتی وسا باز وزیر مشیر چاگردی سروک میڈیا و آمد کے ساتھ شتگاں بلے انگتا مارا ہچوڑیں کام کے زورک نبوتا پمبا آئیے گوشتا کہ مارا سانگدر ردا چا ڈی ہے آمد کے ساتھ دور سے کانو دے رپہازدار اداراں لوٹ کنا کہ میں زور بیگواہیں مردمانی آجویا دل جمی بھی دیان ما مدام ہمیں گب جتا کہ آگاہ میں عزیز چون در کانو دی یا ریاست بگیریا کارا ہوا رن اڑا آیا وتی آمد کے ساتھ پیش بھی کنان آئیے گوشتا کہ ای وڑا میں زہگانی سالان زور بیگواہ کنا کو کہولا حال نہ دے نتیو کا بجنی گپی بلکہ سکھا دردناکیں زوریں بیگواہی نتی کا ڈی ہے قانود بلکہ میان استمانی قانود تچکیے بگیرین پامش کا ماگو منجاہی واقدارا لوٹ کریں کہ پا میں زور بیگواہیں زہگانی آجویہ دل جمی بھی دیان آئیہ جار چاہتا کو گوشتا کہ آگان دان دہ روچا میں زور بیگواہیں زہگ دیما آرک نبو تن کہول چا بولے دا دان تربتہ روانک کی کشی تو روانک تربتہ سر بود گوڑا وطی آوکیں گام گیجے جا خارانا شہید کماندار حسا امین پنام میجر ملا ابراہیم شہیدی اولی سال روچا
पहुंचे दरगता काहूला दीवाने बरजम दाश्ता अहवाल कारदा दीवाना आइये सियादो हंदी मर्दमा बालदिन कच्चा बाहर जुर्तगो आये शहीद अक्सानी देवा डेवा बालिन तगो शहीद सिदकशानी नदर कुर्ता याद वेवेद के शहीद कमांडर हसा अमीन पना में मेजर मुल्ला इब्राहिम पारी पंच मैया नागहानी छकू रहे दुगनिया रहा रुखसत बुतगा ग्वादर बलूच एकजहती कमेटी के सरो कामरेड वसीम सफर बलूचिस्तान तयाब दफी शहर ग्वादरा तर्रगर दिया शुतगो जेब कलमतीय जामनंदे मर्दमानी गुमा लुट्ट पुलिस शोरबंदी सेफ सिटी नामा टटे दरगता को मर्दमन त्राण कुर्तगो गश्तक के ग्वादर दमगे चार हंदन अगं ग्वादर ठट कनक विविद बुरा आदिका से हन पसिनी जिमुड़ी और माड़ा अवार आदिका हंदानी मर्दम फ ग्वादर शहरा आगा सक्का सानमन बन आज गश्तक के ग्वादर टट कनक मुराद ग्वादर च बलूचिस्तान आदिका हंदा प पंदला शोरबंदी बुनियादा जुता कनगायन एक आर रियासत तो रियासती इदारा कनगायन कामरेड वसीमा को मर्दमा त्राण कुर्ता को गश्तक के ईर जूरगिर उलट पुलिस शोरबंदी को मर्दमानी तुरंतिंग गहगीरियानी रिदा दारक बंद मैं मर्ची गियाल चमदा सरबूता पगिश्तर याला मैं तंजा द्रुम्बिश डॉट कॉम बेचारे।